السلام علیکم، من شمئے کستر صابر رحیم و شما چارگ ات سید لبزانکی کاروان یوٹیوب چینل ءَ۔ مروچی من شمارا گوشگ لوٹاں کہ ہر کسی ءِ یوٹیوب چینل ہستیں یا کہ آ بنینگ لوٹیت، آ وائی ٹی اسٹوڈیو ءَ لازم ڈاؤنلوڈ بکن، پرچا کہ وائی ٹی اسٹوڈیو ءَ چہ شما زانت کنت شمئے چچو گھنٹہ یوٹیوب ءِ ویڈیو چارگ بیتگاں، چنچو سبسکرائبر ہستاں، چچو مردمانا شمئے ویڈیو چارتا و سجیں سیٹنگ ہمے وائی ٹی اسٹوڈیو ءَ چہ شمارا دست کپنت۔ وائی ٹی اسٹوڈیو کجا چہ ڈاؤنلوڈ بیت؟ اگاں شمئے موبائل ءَ نیست، شما پلے اسٹور ءَ چہ ڈاؤنلوڈ بکنیت۔ پلے اسٹور ءِ تہا روگ ءَ چہ رند و ادا سرچ بکنیت، سرچ جاگہ ءَ برویت وائی ٹی، ادا بلکے اسٹوڈیو۔ وائی ٹی اسٹوڈیو ءَ چہ لکگ ءَ چہ رند شما گندگئے کہ اے ڈولیں یک لوگوے لگتا۔ ہمشی ءَ شما ڈاؤنلوڈ بکنیت، انچو کہ مئے کرا ساری ءَ چہ ڈاؤنلوڈ ایں۔ من اشی ءَ اوپن کناں، شمارا پیش دارنا، بزاں کہ پچ کناں، اشی ءَ پیش دارنا کہ چے پیم اشی ءِ سیٹنگ آں۔ من اشی پچ کتوں۔ اشی ءَ پچ کنگا رند انچو شما پچی کنیت، شمئے کرا اے ڈولیں پیج پچ بیت، شمارا برزا چینل ءِ ناما گوشگا، انچو کہ منی چینل ءِ نام سید لبزانکی کاروان۔ پدا جالترا لکھتگاں سبسکرائب ءِ نشان شمارا دئیگے و اشی ءَ چہ جالترا شمارا لکھتا، ادا برزا یک نبشتانکے لکھتا، ہمشی ءِ توکا 28 روچے سجے سیٹنگ ءَ گوشگے، یعنی کہ 28 روچے توکا شمئے ویڈیو چچو گھنٹہ چارگ بیتگاں۔ ادا لکھتا کہ واچ ٹائم آورس۔ شرے، سجنا چہ پہلا لکھتا 332 گھنٹہ ویڈیو چارگ بیتگاں مئے 28 روچ ءِ توکا۔ و اشی ءَ چہ جالترا لکھتا ویوز، یعنی کہ چچو مردماں چارتگاں۔ یعنی کہ 28 روچ ءِ توکا چچو مردماں تئی ویڈیو چارتگاں۔ 16,200 مردمان، یعنی کہ مردم یتکگاں منی یوٹیوب ءِ ویڈیو ءَ چارتگاں۔ او 28 روچ ءِ توکا چچو مردماں سبسکرائب کتا تئی چینل۔ ادا جالترا اے سیمی نشانے سبسکرائب چینج، سبسکرائبر چینج۔ 180 مردمانا سبسکرائب کتگ منی یوٹیوب چینل 28 روچ ءِ توکا۔ انچو کہ جالترا رویتا، ہرچ ویڈیو کہ شما آخرا، یعنی کہ نوکیں ویڈیو ہرچی اپلوڈ کتا، آئی شمے کرا ادا کہتے، آئی پورے ڈیٹیل ادا کہتے۔ انچو کہ ادا لکھتا لیٹسٹ ویڈیو، لیٹسٹ ویڈیو مطلب کہ نوکیں ویڈیو، نوکیں ویڈیو کہ میں اپلوڈ کتا 11 گھنٹہ ساری ءَ۔ و ادا لکھتا ویوز، یعنی کہ اے ویڈیو ءِ سرا ہمے کہ میں ویڈیو اپلوڈ کتا، اے ویڈیو ءِ سرا چچو مردماں چارتگ، یعنی کہ 84 مردمانا اے ویڈیو چارتگ، و اے چچو منٹ چارگ بیتگ، 46 سیکنڈ ویڈیو زیادہ تر چارگ بیتگ۔ و اشی ءَ چہ جالترا لکھتا واچ ٹائم آورز، اے ویڈیو ءِ سرا چچو گھنٹہ چارگ بیتگ، 1 گھنٹہ و 10 سیکنڈ اے ویڈیو مردمانا چارتگ۔ و اشی ءَ چہ علاوہ شما جالترا ہرچ ویڈیو ءِ ڈیٹیل ءَ چارگ لوٹتا، انچو جالترا رویتا، ہما ویڈیو ءِ سرا کلک کنتا، انچو کہ ما اے ویڈیو ءِ سرا کلک کناں، کلک کنگا چہ رند ادا پورے ڈیٹیل کائیگے، 12,000 مردمانا چارتا، 1200 مردمانا چارتا، 1 منٹ و 35 سیکنڈ چارگ بیتا، و 32 گھنٹہ اشی ءِ توکا ملتگا۔ اے سجے چیز۔ اشی ءَ چہ جالترا روے ہرچ مردمی ءَ کمنٹس کتا، آ کمنٹس شمے کرا ظاہر کاینتے۔ و اشی ءَ چہ ابید شما اگاں لوٹتا پورے چینل ءَ زانگ لوٹتا، چارگ لوٹتا، گڑا ادا لکھتا ویوز مور، یا تو ادا برویتا، یا تو اے سئے ٹکانی سرا کلک بکنے۔ سئے ٹکانی سرا وہدے کہ کلک کنے، ادا جال جال لکھتا اینالائٹس، اینالائٹس ءِ سرا کلک کنتا، ادا پورا اے شمے چینل ءِ ڈیٹیل ءَ شمارا گوشیت۔ ادا برز برزا لکھتا ریل ٹائم ویوز 990، 24 گھنٹہ ءِ توکا۔ اشی ءَ چہ جالترا روے ریل ٹائم ویوز ٹاپ ویڈیو، سجینا چہ یعنی کہ زیادہ 24 گھنٹہ ءِ توکا سجینا زیادہ ویڈیو کجام چارگ بیتا، انچو کہ جنت منی اماں عابد خیال ءِ شعر ءَ سجینا چہ زیادہ 24 گھنٹہ ءِ توکا چارگ بیتا۔ و ادا لکھتا ویوز، یعنی کہ چچو مردمانا تئی یوٹیوب چینل چارتگ 28 روچ ءِ توکا، 16,170 مردمانا چارتگ۔ اگاں شما لوٹے کہ 90 روچے گا لوٹے، چارگ لوٹے، یا تو گڑا ہمے ویوز ءِ سرا کلک بکنے۔ کلک کنگا چہ رند ادا گندگئے کہ ادا لکھتا لاسٹ 28 روچ نا، لاسٹ 28 ڈیز۔ ایشی سرا کلک کنے تا ہر چیزے کہ شما لوٹے، اگاں لوٹے 60 منٹ ءِ توکا چچو مردمانا چارتا، 24 منٹ ءِ توکا چچو مردمانا چارتا، ہفتگی ءِ توکا، 28 روچ ءِ توکا، 90 روچ، او 365 روچ، او ہمائی گر شمئے چینل بنتا، چچو مردمانا شمئے یوٹیوب چینل چارتا، ادا چہ شما چارت کنتا۔ او ادا چہ، ادا لکھتا جنوری، فروری، سجے چیزانا شما ادا چہ چارت کنتا۔ ہمے حسابا شما سبسکرائباں، واچ ٹائماں، ادا چہ لکھتا واچ ٹائم، اے اشی بھی 28 روچے گا شمارا پیش دارگے۔ اگر شما زیادہ گا لوٹے، چارگ لوٹے، ادا چہ شما ہر چیز سر کلک بکنتا۔ او اشی چہ جالترا سبسکرائب بھی، ادا چہ نی گوشگے ٹاپ ویڈیو۔ ٹاپ ویڈیو مطلب ہمیشی کہ شمئے ویڈیو سجنا چہ زیادہ 28 روچے توکا۔ ادا 24 روچے حسابا دئیگے ہمارا برزا۔ او ادا جال جالا روگے ٹاپ ویڈیو 28 روچے گا۔ 28 روچے توکا کجام ویڈیو زیادہ چارگ بیتا؟ انچو کہ ادا لکھتا چا ہما ویڈیو ٹائٹل ادا لکھتا، ما وتی سنگرانی عزتا دات نہ کنیں۔ اے ویڈیو سجنا چہ عزت دات نہ کنیں۔ اے ویڈیو سجنا چہ زیادہ چارگ بیتا۔ او اشی چہ علاوہ ادا لکھتا ریچ، اشی سرا کلک کنتا، ادا شمارا دگہ ڈیٹیل دئیگے۔ ادا لکھتا ٹریفک، یعنی کہ شمئے چینلا کجا چہ مردم کائیگا چارگے واسطہ۔ ہمشی سرا کلک کنے، اے سجے ڈیٹیل شمارا دنتے۔ براؤزر فیوچر، یعنی کہ وتی یوٹیوب انچو پچ کنتا، دیما ڈائریکٹ شمئے ویڈیو کہتے، آئیا گوشنتے براؤزر فیوچر۔ ویڈیو یوٹیوب سرچ، ہرچے کہ برزا سرچ کنتے، انچو کہ منی چینل ناما سرچ کناں یا کہ منی ویڈیو سرچ کننتے، یوٹیوب سرچ توکا ہی کہتے۔ ایکسٹرنل مطلب ہمیشی من کسی کرا لنک را داتوں، لنک کے ذریعہ یا منی یوٹیوب چینل آیات کہ منی ویڈیو ہی چارت، اے ہما چیزے۔ او نوٹیفیکیشن، ہر کسی آ منی ویڈیو سبسکرائب کتا و گھنٹی نشان کلک کتا، آئیا گوشنتے نوٹیفیکیشن۔ ہمے حسابا اے سجے چیزانے شمارا گوشگا۔ انچو پلے لسٹ ما بنینتا، پلے لسٹ توکا اینڈ کارڈ، اینڈ کارڈ مطلب ہمیشی کہ ویڈیو انچو آخر بیتے یا کارڈ شمارا ظاہر کہتے یا ویڈیو ظاہر کہتے، ہمائی ہے گے۔ اور اشیا چہ علاوہ جالترا روے، ادا لکھتا ٹاپ ایکسٹرنل، کجا کجا چہ مردم یتکگاں، واٹس اپ چہ یتکگاں، جی بی واٹس اپ چہ یتکگاں، فیس بک چہ یتکگاں، یوٹیوب وتی جندا چہ مردم یتکگاں چارگے واسطہ، انسٹاگرام چہ یتکگاں مردم چارگے واسطہ، او ادا بازے دگہ چیزے لکھتا نا۔ او اشیا چہ جالترا روے، او ادا لکھتا ٹاپ یوٹیوب سرچ، یعنی کہ سجنا چہ زیادہ کجام ویڈیو تی سرچ بیتا۔ ادا ہمے چیزا گوشگئے۔ ادا لکھتا کہ تنویر نظر ویڈیو سجنا چہ زیادہ سرچ بیتا۔ پدا خیر جان باکری ہے، پدا اشیا چہ علاوہ خیر جان باکری ہے، پدا کلیم بلوچ ہے، پدا سلیم بلوچ ہے۔ ہمے حسابا 28 روچے توکا ہرچ ویڈیو زیادہ سرچ بیتا، ہمے چیزے گوشگئے۔ او اشیا چہ جالترا روے، او ادا لکھتا ٹاپ پلے لسٹ۔ یعنی کہ شما پلے لسٹ بنینتا، کسی البم پیدا کہ یہ البم میں سجے گانا شما اپلوڈ کتا، نی پلے لسٹ توکا ایر کتا، یکے البم یکے پلے لسٹ توکا بیتنا۔ اے پلے لسٹ بابتا گوشگئے۔ سجنا چہ زیادہ پلے لسٹ کجام شمے چارگ بیتا، انچو کہ بلوچی البم، اے سجنا چہ زیادہ چارگ بیتا، اے چہ رند بلوچی غزل، اے چارگ بیتا۔ ایشا چہ علاوہ اے کشتر رویتا، ایشی سرا کلک کنیتا، ادا چہ شمارا گوشگئے کہ ٹاپ پلے لسٹ، سجنا چہ کجام یعنی کہ پلے لسٹ شمئے سربرئے، بلوچی البم، بلوچی غزل، بلوچی قصہ، باغ قزبستان، درونت، اے سجے پلے لسٹ ہمے۔ اور اشیا چہ علاوہ ٹاپ کارڈ، کارڈ ہمیشی کہ ویڈیو آخرا کارڈ لگیتے۔ اور اشیا چہ اے کرا روے، نی ادا شمارا گوشگئی کہ چچو مردین یتکگاں اور چچو زالبول یتکگاں شمئے یوٹیوب چینل چارگے واسطہ۔ ادا چہ لکھتا میل فیمیل، 98% مردین، یعنی کہ مردینانا چارتگ مئے یوٹیوب چینل، و فیمیل مطلب 1% زالبولانا چارتگ مئے یوٹیوب چینل۔ و ادا چہ ایج گوشگئے، چنچو سالا چہ لے کر چنچو سال تک شمئے مردمانا یعنی کہ تئی ویڈیو چارتگ۔ 13 سالا چہ بگر 65 سالے مردم مئے یوٹیوب چارگا پیداکاں۔ و اشیا چہ جالترا روے کجام کجام ملکا چہ شمئے یوٹیوب چینل چارگ بئیگئے۔ ادا لکھتا۔ اشی سرا کلک کنے، پاکستان چہ چارگ بئیگئے، یونائیٹڈ عرب امارات چہ چارگ بئیگئے، بحرین چہ، عمان چہ، یونائیٹڈ اسٹیٹ چہ، قطر چہ، اے سجے ملکانے نام ہرچ ملکیا کہ چارگ بئیگئے منی یوٹیوب چینل۔ و اشیا چہ جالترا روے، ادا لکھتا کہ واچ ٹائم فرام سبسکرائبر، یعنی کہ چچو مردم انچے مردم یستے کہ منی چینل سبسکرائب نہ کتا بلے منی ویڈیو نہ چارگئے، ہمے چیزے بابتا گوشگئے۔ زیادہ تر منی ویڈیو سبسکرائب کتگے مردم چارگئے، یعنی کہ 52% سبسکرائب کتگے چارگئے اور 48% سبسکرائب نہ کتگے مردم چارگئے۔ من امید کناں کہ شمارا اے ویڈیو دوست بیتا۔ اگاں ویڈیو دوست بیتا، لائک بکنے، شیئر بکنے، کمنٹس بکنے، سبسکرائب بکنے و گھنٹی نشانہ بے حال مبئے، پرچا کہ نوکی آیوکیں ویڈیو نوٹیفیکیشن شمارا ہمودا چہ سر باں۔ شمئے کستر صابر رحیم، اللہ میارے۔